ये जो चिलमन है दुश्मन है हमारे। ओए कितनी शर्मीली दुल्हन है हमारी। دوستن چيو شادي ۾ ٿري پيس پائي. بابي ڏاڏيارن چيو ته بوسڪي پائي. ڇو ته شادي ۾ هميشه گهوٽ نروار نظر ايندو آهي، الڳ نظر ايندو آهي. پر تقريبن هر شادي ۾ ماڻهو ٿري پيس ۽ بوسڪي ته پائيندا آهن. پوء مان به جيڪڏهن پايان ها ته پوء ان ۾ الڳ ۽ نروار ٿيڻ جي ڪهڙي ڳالهه هئي؟ ڇو جو مان هميشه پنهنجو انداز پاڻ ڊسائيڊ ڪندو آهيان. مان چانهه به پنهنجي انداز سان پيئندو آهيان، مان پاڻي به پنهنجي انداز سان پيئندو آهيان، مان اٿندو به پنهنجي انداز سان آهيان، مان ويهندو به پنهنجي انداز سان آهيان، مان کائيندو به پنهنجي انداز سان آهيان، پيئندو به پنهنجي انداز سان آهيان ۽ سمهندو به پنهنجي ئي انداز سان آهيان. سمجهه ۾ ڳالهه نٿي اچي ته اڄ شادي جي رات ۾ نديم وانگر ڊائلاگ هڻان يا محمد علي ٿي پيش ٿيان، شاهرخ خان وانگر اچان يا عامر خان جا اسٽائيل هڻان. صفا ڪو چٻ آهين. يڪو انتظار ٿي ڪيان ته منهنجو گهونگهٽ مٿي ڪر. پهرين منهنجو گهونگهٽ مٿي ڪر نه الائي ڇا ٿو پيو ڳالهائين. خبر آهي توکي منهنجو ڪيڏو ساهه ٿو منجهي. سوري بجلي ڊارلنگ ٿوري شارٽس جي ايڊيٽنگ هيڏي هوڏي ٿي وئي. سڀ کان پهريان ته مون کي تنهنجو گهونگهٽ مٿي ڪرڻو هيو. اڙي واهه هي توهان پاڻ آهيو بذات خود. ماشاءالله ماشاءالله اڄ ته صفا تجلا ٿي ڏين چمڪين ٿي صفا مينهن وسائيندين ڇا ٿورو ساهه ته کڻ ساهه ته کڻ ٿورو. قسم آ الله جو مون کي ته خبر ئي نه هئي ته گهونگهٽ ۾ ايڏو ساهه منجهندو آ. اهو رئو تون وٺي آيو هوندين نه؟ باقي نه ته ڇا بابو ۽ ڏاڏو وٺي ايندا ڇا؟ اي مان پاڻ ئي وڃي وٺي آيو هوس نه. هو ڪنهن رشتي ۾ خوش هن ڇا؟ هو ته توکي منهنجي ماء ٺاهڻ جي چڪر ۾ آ. هي ته مان هيم چالاڪ ماڻهو جو توکي هنن جي نونهن ٺاهي ڇڏيم. بابو ته ڳالهائي ئي نٿو مون سان. ڄڻ بجلي جو ٽرانسفارمر مٿان ڪريو اٿس. هاڻي خير ڇڏ انهن ڳالهين کي، اسان کي هينئر رومينٽڪ ڳالهيون ڪرڻ گهرجن. رومينٽڪ، رومينٽڪ سين ڏسي ڏسي ٿڪجي پيو آهيان. اڄ من مان پاڻ چاهيان ٿو ته اهي رومينٽڪ ڳالهيون ڪري انهن فلمن کي به جواب ڏيان. مون کي تو واري ڏاڏي کان ڀؤ ٿو ٿئي. ائين نه پوليس جي ڊريس پائي هتي اچي سيٽيون وڄائي. تون گهٻراء نه منهنجي ڊارلنگ، فڪر نه ڪر، مان آهيان نه. اڄ مان ڏاڏي کي ڪهڙي به صورت ۾ سيٽيون نه وڄائڻ ڏيندم. ڏاڏي کي سيٽي وڄائڻ جي لاء منهنجي لاش مٿان گذرڻو پوندو. اڄ ته اهڙيون منحوس ڳالهيون نه ڪر. اڄ ئي ته نه روڪ مون کي بجلي، اڄ ئي ته نه روڪ. اڄ منهنجي ۽ تنهنجي وچ ۾ جيڪو به ايندو اهو جلي خاڪ ٿي ويندو. ۽ هي ڇا ٿي ويو؟ ها معنيٰ اڄ به بابو انتقامي ڪارروائي کان نه مڙيو. پر خير آ، بابي کي ڪهڙي خبر ته منهنجي موبائل ۾ به لائيٽ آهي. ٽان ٽاڻان.